بسم الله الرحمن الرحيم. ولما كان من الأفعال الماضية. چه زمان چونکی فعل ماضي مختلفة في فعليتي إيه كاخت باختيار كنت فعلية وان ذهبون. Neresi? يعني كفعل يعني نفعل. Neresi? نصصت عليه موانا كسين سروان تشكيكو ونبهت من ظهر الشاركرن على أن الأصح فعليته وأنا أصح فعل. Neresi? وهو أربع كلمات وأنا شهر كلمة نعمة وبئس وعسى وليس وأنا. Neresi? أم فأما نعمة وبئس كرشوا اختلاف دوانتات يكرن نعمة وبئس فذهب الفراء وجماعة من الكوفيين فراء جماعة كوفية إلى أنهما اسم قلت وانا اسم شنو بال اسمية تمام يعني قلت وانا اسم. Neresi? واستدلوا على ذلك دليل أخواننا بدخول حرف الجر عليه ما قلنا حرف الجر داخل سؤال بيه في قول بعضهم قلنا كي على بعض وقد بشري ببنت الأب بعض هاتو مزجين كرن بقيس كي قلت قيزاتا تشيبيه جا قلت والله ما هي بنعمة الولاية طبعا عربي جاهلية تيبون كوفيا ولدك باش ننه. Neresi? إذا بي داخل سر نعمة كريه. Neresi? و عرب بي داخل سر نعمة كريه مش عربي فصيح بون demek بحرف جر داخل داخل سر اسم بن. Neresi? قلت demek ki var نعمة اسمه. Neresi? فهمت كي؟ Neresi? آه وقول الآخر قلت هيك دي وقد صار إلى محبوبتي تشوبال آكو جي حسكت تشوبال محبوب أخو على حمار سركركي بطيء السير بشوي جران جا تقول نعم السير على بئس العير خوش مشى للسر كري بيس. Neresi? تمام سر بيس كرا فإذا على دا سر بيس كريه. Neresi? يا حرف جا دا سر اسمه به. Neresi? وليس قلنا دمكي بيس اسمه. Neresi? اختلاف وان اف ميزه دلا خجانه. Neresi? قلنا اسم وانا قلنا ميزه حرف جا داخل سر به. Neresi? وأما ليس جا ليس شوارع فذهب الفارسي في الحلبيات فارس نابي كتابه حلبيات إذا شيء إلى أن حرف نفي وتز ليس أساس حرف نفي له حرف Neresi? نفي بمنزلة من نافي أي كباي. فهمت وين؟ Neresi? وتبعه على ذلك أبو بكر مشخير أبو بكر يقول شخيجي أوجي طبعي بيسر يعني ويجيبك ويقولي. Tamam. أجا دليل خنان يا ميزة دليل تنا ما صدر قلت ليس أو حرف نفيه وكما نافية. Neresi? وأما عصا إجا عصا فذهب الكوفيون كوفي شونا إلى أن حرف الترجي ودي حرف الترجي بمنزلة لعل عين وكا لعل. Neresi? وتبعهم على ذلك ابن سراج ابن سراج تابع كوفيا بيك وتراست. Neresi? Demek ev اختلاف ev مزه فياج دليل نانية. Neresi? يعني عبوا بيسا دليل آني بون أما عصا وليس دليل نانية. Neresi? والصحيح دوشام ديجا قولي صحيح أن الأربعة أفعال هل شارجي فعل. Neresi? ها؟ Neresi? مش خد ما قلت ما قلتوها منه نعمة وبيسا وعسى وليس صح. لا صح القوش فعلنا. Neresi? شوا بدليل اتصال تاي تاني ساكنة بين چون تا تاني ساكنة بون وزلقة تا تاني ساكنة بش شو زلقة تا تاني ساكنة أو زلقة بفعل وزلقة نفعل ما Neresi? كقول عليه الصلاة والسلام إذا رسول الله قلت من توضأ يوم الجمعة فبها ونعمت رجع جمعة تسميج بقدة أو خبر رخصته دقره. Neresi? وقنجر رخصته جي تسميج. طيب خصل ده باش ومن اغتسل فالغسل أفضل. إيه خب شو خصل ده شتر. Tamam. ومعنى كده ابن هشام في حديثه قلت من توضأ يوم الجمعة فبالرخصة أخذ أو خب رخصته دقره. Neresi? ومن ونعمة الرخصة الوضوء خش رخصته تسميج تسميج رخصته كيف خشه. Neresi? ما غسل شتره. وتقول بئست المرأة حمالة الحطب بيسا بيركاي حمالة الحطب أكو يزين قاعد يقول دافيد دافيد ستريمتريا دافيد بريا رسول الله صلى الله عليه وسلم. Neresi? وميزة بئست قبل تلقين نعمت قبل تلقين. Neresi? وليست هند مفلحة ميزة مثلا عبد بيجن ليست هند خلاص نابه وليست قبل تلقين. Neresi? وعسى هند أن تزورنا هي فيها هند ولا زيارة يوم وعسى قبل تلقين. Neresi? Peki demek bana bu şey قبل تلقين demek bana أصح شيء bana فعل. Neresi? جيك بيجي تمام تدليل اخواني تقول قبل تلقين إيه نعمة إيه عسى وليست تمام دليل وان تنا بو دليل تهي. Neresi? إيه وان قدية أما نعمة بيسا يقول اسمه واش دليل وان جابو. Neresi? تقول حرف جري داخل سروان به. كسويرة بيجي قال دليل وان حتى خراب كي حتى بيجي آمن راسته. Neresi? جاد بيو أما ما استدل به الكوفيون. Ew çi ye kofiya pê delîla xwe anîbû got waya herfa cara daxse ni'me û bîse dibe. Nerêsi. Femuewwelun ala hezfil mewsûfî we sifetihî tê tewîlkirin li ser hezfa mewsûf û sifet yanî mewsûf û sifet çûne hezfê. Nerêsi. We îqametihî we îqametî me'mûli sifetî meqameha. Nerêsi. Elhamdülillah. Aleykümullah. Demek ki ve ikameti me'muli. Ew hê heye ve ikametihi. Nerêsi. Ve ikametisi de. He Ve bêhê. ikameti. Nerêsi. Bêhê. Gere bêhê. Belbir hê yaske yanlış e. Ve ikameti me'muli sifeti meqama. Gotine mevsufu sifet çune hasfê me'muli sifeti kete şunê. Nerêsi. Yani hakikata huda harfa cerre nel sedviye kuseriye. Meze. Ve takdir ma hiye bi veledin mekulin fihi ni'mel veledu. Nerêsi. ونعم السير على عيل مقول فيه بئس العيل ميزة ميزة أول ميزة كه بل شبو ما هي بنعم الولد بو. ما هي بنعم الولد Nerêsi. أم نعم الولد معمولة مقولنا ومقول شي حذفه Nerêsi. مقول صفة ولدنا Nerêsi. مقول شي حذفه ولدي موصوفة ميزة موصوف ولد شي حذفه Nerêsi. صفتي مقول شي حذفه Nerêsi. معمول صفته ونعم الولد صفة نابف عليه مقولنا يا Nerêsi. أو كاتيا شو نوان إيه وطي كاتيا ميزة ولد ومقول شي وطي بابجي بيت شي سر نعمة نوري Nerêsi. يعني تقدير أخذ أساس بيس النعمة لنا موصوف كل ولا شيء حسب ولده صفتك هي مقولنا معمول صفته نعمة له نعمة الولد جملة Nerêsi. جاء موصوف صفات شنو حسب معمول صفات جيبو كاتيا شنو بداخل سر حق تاخذ بداخل سر بي سر النعمة نبيه Nerêsi. عين شكل نعمة سير على عين مقول في بيس العين مزه عين موصوف شي حذفه مقول صفته شي حذفه بيس العين نابع فعل مقولنا معمول صفته صفته يا صفته عيننا Nerêsi. أو معمول موصوف كعينة صفته كما قلنا شنو حذفه معمول Nerêsi. صفته كبيسة كتشلون وما على داخل سلبية يعني حقيقة تاخذها على داخل سر أساس بيسة نبية داخل سر عيديبية Nerêsi. لذا فحرف الجر في الحقيقة إنما دخل على اسم محذوف كما بينا أساس حرف الجر حقيقة داخل سر اسمك محذوف يتشو ما أشتغل مشكل Nerêsi. وما هو مثلا ما هي بولد تحصل ولديبية نعم السيد على عين تحصل عيديبية Nerêsi. وكما قال اخ جاك بيجا ما بنزيري ديا هي يعني زمان عربي ده موصوف وصفاتها راح حذفه ومعمول صفاته بكيف شنو وبداخل سروي في Nerêsi. يعني شي ورا هي كنت تبي فيا جوي خصميه تبي اري فايد مثلا شعرك قوتيه والله ما ليلي بنام صعب جا فايد نامه ده اختلاف تركز قوتيه فعله فاي ورا بيه demek ki توليد ده لوما وقت Nerêsi. فعله حقيقي ده فعله واختلاف ده تونه بفا دفرا جي او احتمال هي وقوتيه نوري Nerêsi. والله ما ليل يعني شبامن بنام صاحبك خير عصابة يعني بليل مقول فيه نام صاحب Nerêsi. شبكي بكوي قوتن حقي بدا خير رازه يعني ازرار نظام Nerêsi. تمام ولا مخالط اللياني جانبه تبدي نرمايه نكر نبيه كلكي كلكي يعني سر نرمايه خود ريج نكنه Nerêsi. ولی بگوتم از بی داخل سر نامه بیا حقیقت خود اساس بلیل Evet. مقول فيه نام صاحبه موصوف لیلین چه حذفه صفت يجي مقول چه حذفه معمول Nerêsi. صفت نامه کتیه شونه لو ما به داخل سری بیه مزه بعد اختلاف تونه فعلیت بده وقت دفرادا أو احتمال هبه ادوانا داجي او احتمال هي دلیل ما قبل تتكن واحتمال اكو به داخل سر ویله بیجوا هي Nerêsi. وقت احتمال هبه بله ايوانا به دلیل کی وقت دلیل واتونه به دلیل ما قبل تتكن وليس ايمه ده راست Tamam. عمو Nerêsi. راس عمي انا كلمه ده راست Tamam. قد يا مهرن Nerêsi. ولما فرغت من ذكر علامات الماضي وحكمه وقت اسفالا بذكر علامات الماضي وحكمه بجو علامات بجو قبل تلك Nerêsi. وحكمه يجي مبني سر فتحيه سر ضميه سر سكونيه Nerêsi. وبيان ما اختلف فيه منه اسفالا بمج بيان اكتوان اختلاف في هاتيكنج ماضي ثنيت بالكلام على فعل الامر من اشمات دوادا يعني دورة دوادا خبردان دست بيكر سر فعل امره Evet. تمام Nerêsi. فذكرت مذكر كير أن علامته التي يعرف بها علامة أمر أمر بيتي ناسكرين Nerêsi. مركبة من مجموع شيئين هاتي تشكرين شو توبلاما دتشتا يعني قال Nerêsi. دتشتا هبرا هبن حتى نكو كأمر بذا أمر يعني أو تشكي بذا أمر Nerêsi. شنو وانا هردو تشتا دلته على الطلب قالت تسر طلب يبكي Nerêsi. يعني خواستن دي دهبه إستك دي دهبه وقبول يا المخاطب قال قبول يا مخاطب Nerêsi. يعني وحده طبعا نسب وذلك نحو قم فيقوم بيش معنوي فإنه دال على طلب القيام ده طلبتك شيء Nerêsi. بيقوم برابع نوري Nerêsi. ويقبل يا المخاطبة قبل يشتكي Nerêsi. شواتك بتقول تقول إذا أمرت المرأة. Tu dibêjî wextê te emirê pîrekê dikî tu bêjî çi? Qûmî. We qebûl nekir. Nerêse. وكذلك اقعد واقعدي اذهب اذهبي قال الله Nerêse. تعالى فكلي واشربي وقري عينا بخو بخو برا چاوي تجي يعني ورحت به. Nerêse. چاوي تزوم من رحت به. يعني كيف خوش به. Nerêse. إذا باي كلي قبل هم طلبتها قبل يكلي اشربي عيني Nerêse. وري قري عيني وري. هر سيجي Nerêse. فعل يعني قري جي قر يقر يعض يعض. Nerêse. أساس قرر يقرر علم يعلم يعني. Nerêse. أمريوي قر قري يقرر Qar. يقري يقر قر هوريتي. Nerêse. بدي قرني جا واحد ضم قري قرا قرو قري قريا قريا قرينا وري. Nerêse. ايه. إيه. صح شكر. فلو دلت الكلمة على الطلب. فلو دلت الكلمة على الطلب اجا كلمة داسر طلب يبكى ولم تقبل على مخاطبتي قبلها انك نحو Nerêse. صح بمعنى اسكت سكوت بك طلب هي Nerêse. ما بمعنى إن كفيف أو قلت أكفف أو بخوت شو زي هذا بيجي بمعنى أكفف بيان شيء بما Nerêse. لازمية يعني بيجي معنى إن كفيف أكفف متعديش دي Tamam أو sir. دو سعود شو زي هذا احتراز فوش خشت كي دي ده ويجي وقت خر تبي إنك ورا بيجن أو جبريل وكوان قوتي Tamam ده sir. أصلا ما معنى إن كفيف شو Tamam sir. لازمية إن كفيف شو لازمية أكفف متعديتي أو Tamam. قبلت يا المخاطبة ولم تدل على طلبي تعطي سريا مخاطبك وقبل طلب الخنكة. Nerêse. نحو أنت يا هندو تقومين مثل يا هي طلبتنا تكمل Nerêse. واحدة طبعا لسه تنصرين يا فعله. Nerêse. هل دياداجي لو فلو دلت لم يكن فعلا لو جوابية جواب لويه فهمت كيف؟ Nerêse. اگر وهابه وانا فعل عملي يعني شو فعل عملي اگر هم او هبه هم طلب هبه هم قال قبول اي اوكي. Tamam sir. افتشو. ثم بينت ان حكم فعل الامر في الاصل البناء على السكون بود الصيدة امر مبني سر سكونه. Sükûni. Nerêse. تضريب اذهب وانا سكونه. Nerêse. وقد يبنى على حذف اخر جواب مبني سر حذفه اخرتي. Nerêse. يعني حذف لام فعل Nerêse. اباشي. Nerêse. وذلك ان كان معتلا معتل نوع اغزو من يسر حذف واويه. Nerêse. يخشى الف اربي. Nerêse. وقد يمنع على حذف نون جار من يسر حذف نون يشتبه. Nerêse. او كينغا وذلك اذا كان مسندا للالف الثاني وقت بيجي سنة كبار الفا تسنيه. Nerêse. نحو قوما من يسر حذف نونه. Nerêse. او واو الجماعة نحو قوموا من يسر حذف نونه. Nerêse. يجب بيجي سنة كبار يام خطبه وكقومي من يسر حذف نونه. Nûnê. فهذه ثلاثة أحوال للأمر أفسد رمج أمريرا كما أن الماضي أن للماضي أو للماضي Nerêse. من نسخة بريانشة كما أن للماضي ثلاثة أحوال أيضا شارج ماضي راجي سي حالتنا Nerêse. وقت جار شو جار مجرور ثلاثة اسمين. Nerêse. إيه أم يساك نوري. Nerêse. ولما كان. Nerêse. وآخر دعوانا الحمد لله رب العالمين.